ميك ايرون يسوي ريجمت كيرو ميكا قاما إرت كيرو ميكا هاتي تبدي الرهيجم ما دا وادا ما دا جرت ميوانين كرشي خدانين كبرا كرشي شنين كناف جيدا كيلا لجرا مالي ولك جبنا مالي ولك جبنا مي اي ستنا بالرئيسة من بالرئيسة كيرو جوهر محمد لك ايه كرشي شن كنيف من بالرئيسة جوهر محمد ايه لك ايه غرغار مكا كيرو داتيني خبجا أركته غرو فارسي بولان أكنفات كنفات كاركتر أساسينيشن نمني قولي جور نربيتني فالمت ربيتني هم بيتن موتوماتنا بريليس ماردي خنا دافي بيت منغستي خنا غرغرا داتي دكتورو تاخنا بيت منغستي كن برباچسو باركي جارت خنا غرغراتي برسو تاخنا ابون ما ادف ماليف غافا اك موتومت توليغن سديمسن لكي ان اورمو فين قبساوادا اكت قننيون ناني ملي ور اك خيا خبرت خبيخي ساركچادا جرو جرا اسان سنين غرغارا اسان غرغارا اتيغاس ماليف دي بانغودين إيه كابت كوني توانا